آیا، اے قابو ہے۔ شرم نہیں آندی، توں ویڈیو بݨائی پیا والا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد نوید، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے وسیبی منڈا۔ دوستو، ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب ضرور کریسو، اوندے بعد شروع کرنے ویڈیو۔ بابا جی ہوݨی چھپری بݨائی ہے، او ولا گر پئی ہے، ولا بارش آ ڳئی ہے، دوبارہ ݙیہدے پئے وے۔ ڄموں سارا ولا کر ڳیا، اوندے لڑے وی ولا ترٹ ڳئے۔ تے چھپری وی اساں ولا بݨیندے پئے۔ میں بابا جی ہوݨی سݙے نکلن، انہاں دے نال چھپری ذرا بݨوا کے کیمرہ پکڑے۔ بارش رکسی ولا اینکوں مزید ݙیکھسوں، اینکوں ولا مزید بݨیسوں۔ تے ساݙا جیڑھا دیہاتی ماحول ہے نا دوستو، اے ایویں ہوندے۔ ݙیہدے پئے وے چھوٹے ٻال ڄموں چݨدے ودن۔ ڄموں دا کافی سارا نقصان تھی ڳئے۔ تے ٻاہروں جیڑھا تہاکوں امب ݙکھایا سے پچھلی ویڈیو دے وچ، او امب وی کافی سارا اوندا وی نقصان تھی ڳئے، اوندے وی لڑے ترٹ ڳئے۔ تے پھل دا وی ڈھیر سارا نقصان تھی ڳئے۔ میں تہاکوں جل کے ولا امب وی ݙکھینا، جیڑھی دی ویڈیو تہاکوں پچھلی ویڈیو جیڑھی تے تہاکوں ݙکھایا سے امب دا ٻوٹا، اوکوں وی ولا تہاکوں ݙکھینے۔ اے ݙیہدے پئے ڄموں دے لڑے، اے ترٹن، انہاں کوں ٻاہروں ٻالاں نے سٹے سے۔ اے کاٹھیاں پئن پیاں۔ تے موسم صاف تھی ڳئے بالکل۔ پہلے ݙو چار ݙینھ تاں گرمی اتنا ہے، ٻہوں زیادہ ہے۔ تے اے ٻالاں نہیں ویسے سارا، اے سفیدے میں ہوا آندا رہی ہے، ڈٹھیاں نے اکٹھا کیتے سے۔ اے سال ݙو تاں ٻالݨ ساکوں کافی ہے پیا۔ تے ہݨ تاں پوجن دی رونق ہی ٻئی تھئی کھڑی ہے۔ بارش دے بعد ݙیہدے پئے صاف ستھرا ماحول بݨ ڳئے۔ تے پودے کھلدے، ہسدے، مسکراندے کھڑن۔ ݙیہدے پئے اے مٹھے ہی نے۔ تے اے ہی ویسے ہی موسمی دا ٻوٹا۔ اے کماد دی فصل تاں دھاں دھوں کے اپݨا خوش نہال ہے۔ ݙیہدے پئے صاف ستھری ہݨ ہوا چلی کھڑے۔ تھوڑی دیر پہلے ݙاڈھی زور دی بارش تھی، اڄاں وی ݙیہدے پئے بدل بݨے ودن۔ تے ایݙے سورج ݙیہدے پئے امب دے وچوں سورج وی تھوڑا تھوڑا نکلیا ودے، لیکن بارش کافی تھئی ہے۔ حالی وی بارش دا موڈ ہے پیا، جھڑ ݙیہدے پئے کافی حالی بݨیا ودے، بارش دا حالی فل موڈ ہے پیا۔ تے کماد دی فصل، ماشاءاللہ کماد دی فصل کوں تاں میں کہ رونق بݨ ڳئی ہے کماد دی فصل دی۔ صاف ستھرا سارا ماحول بݨ ڳئے، ݙیہدے پئے نہ دھوڑ نہ مٹی، صاف ستھری ہوا، ٹھڈی، اے سی چلیا کھڑے۔ کیا کی؟ اے ساݙا نینی استاد ہی ویسے۔ اے آہدے بابے دا ولا چھپر ڈھہ ڳئے۔ میں کہ او تاں دوستیں کوں میں پہلے ہی ݙکھائی کھڑاں کہ بھئی پچھلی ویڈیو تہاکوں ݙکھایا تے چھپر بݨیندے پئے سے، ولا بارش آئی ہے، ولا چھپر ڈھہ ڳئے۔ امب دا وی دوستو کافی نقصان تھی ڳئے، کافی پھل ضائع تھی ڳئے۔ چھوٹے ٻال آئن، او چݨ ڳئن۔ ݙیہدے پئے پھل تہاکوں پچھلی ویڈیو ݙکھایا سے، کافی سارا ہے۔ ہݨ اے بارش آئی ہے، اندھیری آئی ہے، پھل ایہو ول بچے، ݙیہدے پئے سو، ٻہوں گھٹ ہے، کافی نقصان تھی ڳئے۔ اے ݙیہدے پئے وے۔ پھل ہݨ تھوڑا بچ ڳئے، پہلے امب فل پھل چاتی پیا، فل لݙیا پیا امبیں کولوں۔ ہݨ اے ہک ہک امبلی بچ ڳئے کتھائیں کتھائیں۔ تے اتھاں عین نال ٻال اے ݙیہدے پئے وے، اے کماند دا نقصان کر ڳئے۔ کماند سارا ترٹ ڳیا تلے۔ اے ݙیہدے پئے وے، ڈی اے پی کھاد اینکوں ݙتی کھڑے سے، بڑا دکھ تھئے میکوں، بڑا افسوس تھئے، میں کنیں کم ڳیا ودا میں۔ آ کے ݙٹھے سے جلے کماند دا وی کافی نقصان تھیا پئے۔ ٻال امب چݨدے رہ ڳئے تے اے لتاڑی رہ ڳئے۔ ݙو چار ݙینہہ پہلے اینکوں پاݨی لڳا پیا۔ اساں ہݨ ویندے پئے سئیں اپݨے دوست کولو، محمد نصیر مورے کولو۔ اے ہیوے سئیں شیخ عمر دا، آیا ودے تاں ساݙے علاقے اچ گھدی پئے باغ۔ تے او ساکوں فون کیتے سی کہ آ کے تساں امب چا ونڄو تے نال میں اتھاں بریانی دی خیرات کیتی کھڑاں، اے چاول وی چا ونڄو۔ اساں ہݨ ویندے پئے ہیں اݙاہیں۔ تے اے ساݙا استاد مٹر ٻیٹھے ہوئے، محمد حسین۔ دوستیں کوں ݙس وے کیا کرن حسینا؟ چینل کوں سبسکرائب کرو۔ زور دا، زور دا آکھ ہاں۔ سبسکرائب کرو ساݙے چینل کوں۔ او آہدے سی ساݙے چینل کوں سبسکرائب کرو، کݙاہیں نہیں وے کیتا۔ جلدے ہیں دوستو، ولا تہاکوں اتھاں جل کے ݙکھینے۔ او امب جیڑھے باغ دے وچ امب ہن، او اندھاریے ڈٹھے پن، او تہاکوں ݙکھینے، او سب کتنا نے، او جل کے تہاکوں اتھاں ہی ݙکھینے۔ نصیر بھئی ہوݨیں کولوں پہنچ ڳئے سے، او خیرات کیتی پن۔ انہاں the phone آیا پیا تاں بھیجے۔ انہاں کولوں ولا پچھدے ہیں کیڑھی خوشی ہے خیرات کیتی پئے۔ بالکل۔ کیڑھی خوشی ہے خیرات کیتی پئے؟ اساں ایں خوشی منافع زیادہ آیا؟ نہ، نہ، اللہ سئیں ݙیسی۔ کوشش ہے، کوشش۔ ہاں، ماشاءاللہ۔ ݙیسی اللہ۔ ہاں، باقی ہݨ پہلو پہلو نفع آ ڳئے۔ چاول کھاندے ہو تاں دوستو آ ونڄو۔ زردہ وی نال ہے تے پلاؤ وی نال ہے، ݙیہدے پئے ہو۔ چوجا دیگاں پکانے؟ کوئی پکانے تاں پنج ست۔ پنج ست؟ جی ہاں۔ صحیح ݙے تو۔ رکشے تے تہاݙے سامݨے نظر جا کھڑے۔ ݙسدیاں پن پنج ست، پتہ نہیں۔ باقی خالی ہے یا فل ہے۔ پیٹیاں پنج ست پر دیگاں ݙو ہن۔ اچھا، اچھا۔ پیٹیاں پنج ست ہن تے دیگاں ݙو ہن، مطلب ساریاں دیگاں سمجھو پنج ست۔ جی ہاں۔ یہ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے بھائی۔ بھجن مخلوق ݙیہدے پئے خیرات کھاندی پئی ہے۔ اڳوں ہن امب دے ٻوٹے، لیکن نظر کجھ نہیں آندی۔ میں تاں او وی جل کے ݙکھینا۔ کافی مخلوق ہے۔ نصیر بھئی ہوݨیں کوں اللہ تعالیٰ نفع ݙیوے۔ اے باغ گھدی پن، اے باغ ہے سئیں باہو پنجابی دا، اتھاں سارے گھر دے نال نہر، نہر دے نال باغ ہے۔ تے اللہ تعالیٰ انہاں کوں نفع ݙے، تساں وی دعا کریسو۔ توں ہی سی۔ میں منگواواں؟ نہ، بس ترے۔ بس ترے ہن، اے ساݙے کولوں مکدے نہیں تے۔ میرے مسات کوں یار کھواویں ٹھیک ہے۔ مسات ساݙا آخری بندہ ہے۔ ایں کوں زیادہ کھواواں؟ ہاں، ایں کوں زیادہ کھواواں۔ اچھا۔ اے رڄݨا ہی کائنی تیݙے کولوں؟ اچھا۔ میں چاول کھا کے نا، تو ونڄ ویور کافی ݙیہدے ٻیٹھن، انہیں کوں ݙکھا بھئی خیرات چلدی پئی ہے، دیکھ اے کنڈیشن ہے۔ ونڄ۔ ہاں استاد جی۔ جی۔ شبیر دے چاول پاتا؟ جی، پاتا پا۔ اچھا۔ اے شبیر دے چاول ہے، تساں صحیح کرو۔ ٹھیک۔ ہاں، اے لو، استاد جی، بابا۔ چاول پا ݙے بنے۔ ہاں، ہک پلیٹ پا ݙے۔ ہݨ پڑھو، تلو۔ اصغر، بس کرو بھائی، اساں اپݨا کم شروع کرو، اصغر۔ سسٹم آؤٹ بݨائے ہوئے۔ سارا کم ہے، جلا سوں جلا پا۔ ہک پلیٹ اُݙے پا، ہک اِݙے پا۔ کوئی نہیں کردا، ولا دیگاں جو منگواوݨا پوندے نے۔ بس پروردگار۔ ٹھیک ہے۔ امید کرینے دوستو ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ ساݙی ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ انشاءاللہ ملتے ہیں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اجازت، اللہ حافظ۔